ڪپري موريء کان شاعر ابراهيم سولنگي عيد تي پنهنجي پرينء کي ميارو ڏيندي لکي ٿو، منهنجا پيارا پرين، عيد اچي پئي، بس هاڻ ته هنن اکين کي صرف تنهنجي ديدار جي آس آهي. تنهنجو ديدار ٿيندو ائين سمجهه اسان جي عيد ٿي ويندي، پر جي تون اکين کان پري هوندين ته پوء اسان لاء ڪا به عيد ناهي هوندي پرين. نوان ويس وڳا ڪنهن جي لئه مٽائيندس ۽ ڪنهن جي لئه خوشيون ملهائيندس. ها منهنجا پيارا پرين، اسان جي عيد تنهنجي ديدار سان ٿيندي ۽ هن عيد تي پنهنجي پياري پرين ابراهيم سولنگيء کي ضرور ياد رکجان. ائين نه ٿئي جو توکان وسري وڃون پرين. خوشيء جي ڏيهاڙي سڀئي محبوب ملندا آهن، خوش ٿي مبارڪون ڏيندا آهن. هن ابراهيم سولنگيء کي به اها آس آهي ته منهنجو پرين ضرور عيد مبارڪ ڏيندو ۽ ديد پسائي ديدار ڪرائيندو ۽ جڏهن تنهنجو ديدار ٿيندو تڏهن روح جا ٿڪ لهي ويندا ۽ عيد جون خوشيون ٻيڻيون ٿي وينديون. ها منهنجا پيارا پرين هن عيد تي ضرور ديدار ڪرائجان. ها ضرور ديدار ڪرائجان.